انوں وشدل نہ ایں، چی کار ءَ نشتگ؟ بلے کئے حالے گری نے۔ اڑے تو مارا پال کو قسم ہے۔ تو زانا چنے کاریا روگے متا پال کو۔ خوشی میں گانا ہے گزشتہ، یہ گانا ہے منی دماغ ءَ واشل چکرینتگاں۔ چنے گانا ہے بارے؟ تئی دماغ ءَ واشل چکرینتگاں تے۔ اڑے ہمے گانا نہیں کر کے روچا کنے تو کار شپا عاشقی نبی۔ ہاں، یہ گانا ہستے، یہ گانا رو ترا چکارے۔ یہ گانا لمنا چون کرنے، یہ گانا من گوشداشتا من وترا چارتا۔ وترا چارتا، چون چارتا بارے، آدینکا چارتا؟ انا اڑے من آدینکا نہ چارتا، من وترا چارتا کہ یہ گانا منی مثال داتا۔ چون تئی مثال داتا کہ بارے؟ او منا شرتر زانے ماہ 30 روچ، 30 روچ من دکان عذاب۔ تو منا بھی سمجھ گڑا۔ اڑے گڑا چی مرچی من سیٹ کا چھٹی کتا۔ چھٹی پرچا کتا اڑے شو؟ ہمے گانا گوشگا نہ اڑے۔ گانا چی گوشگا بارے؟ بی ترا میں گانا بارے سمجھانے، انگتی سمجھانے گانا۔ گانا وار؟ ہٹ اڑے۔ تئی سمجھانے کا باری ہے، موجود سر کو دیوالا بیتے اڑے۔ ہاں، جو سر ایسے دیوال ایسے بجو سر کا۔ اڑے شو من ترا مثالے داتا تو پہ سر کو تے دیوالا بجا۔ ہاں، گانا کے پہ بارے گانا چنبو۔ گانا ہمے نہیں، کسی روچا کنے تو کار شپا عاشقی نبی۔ اڑے یہ گانا، یہ اڑا، یہ گانا چھٹی پرچا کتا۔ ہمے گانا اسی کی تو روچا کنے کار شپا عاشقی نبی۔ مرچی چھٹی کتا، مرچی عاشقی رہے۔ اڑے یہ کار واسطہ چھٹی کتا سا نا۔ مارا عاشقی تو جانا۔